زي مبزحت جدي روبوتيك ماسل ويكأني مودولار اكسوسكيلتون تبعي يتوعي إذا روبوت زي نسبة عقمنا من قصصنا نمحجاز ويدما نمعصف تبعي لستسرحي أبقى أكلاتنا سر مسرتاوي مسارحي إذا مالت لك كمتي بشكل تحزور كلها حيل زوج خل كمالتي إذا دما نايجري إلكتريك موتور كنبلو نغلينا إذا مسارح زي عوشت أزيم ركعتي ممرمريتات سنسرز سلزلوا أجرها تسقون كلها من قصصاتك عوشت ملي سكندز كلليوا يخليهم نابنت حدا 10 كيلوغرام تسكيمو كخير كله اتي روبوتاوي ጨዋዳ نتي 3.5 ወይ ድማ 35 ሚታዎች ዝኸውን ጾር ባዕሉ ስለዝስከሞ እቲ ሰብ 6.5 ኪሎግራም ጥራይ ዝተሰከመ ኮይኑ ክስምዖ ይኽእል ብሓፈሻ ጥቕሚ ሮቦታዊ ጨዋዳ ኣዝዩ ብዙሕ እኳ እንተኾነ ኣሕፅራ ቢልና ንምርድእ ግን እዞም ክንጠቅስ ንኽእል ኢና ቀዳማይ ንድኻምካ የቃልል ካልኣይ ንመለጋግቦ ብርክኻን ጨዋዳታትካን ካብ ምውጣር የድሕን ሳልሳይ ንዓበይቲ ሰባት ብዘይ ሓገዝ ሰብ ብነፃነት ንኽንቀሳቀሱን ጎበታት ንኽድይቡን ንጡፍ ህይወቶም ንኽመርሑን ዓብይ ሓገዝ የበርክት ብሓፂሩ ሮቦታዊ ጨዋዳ ንሰብኣዊ ዓቕምና ዝቕይር ተኣምራታዊ ምህዞ እዩ